खातिर फिर उसकी नकल कर रहे हैं सबर तो फैंटेज में ना। हाँ बहुत अच्छा परसों ये पढ़े तो वहाँ YMCA में। हाँ है ना दूसरे दिन अच्छा पढ़ा। أعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم. والله الحمد يا رب. إذا السماء وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم. الله سلام سبحانك يا رب. الذي خلقك فسواك فعدلك. ما شاء الله عليك. في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين. الله أكبر يا سلام. كراما كاتبين يعلمون ما تفعلون. الله الله. كراما كاتبين يعلمون ما تفعلون. Lengkapan kau perwala. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى. صلى عليه. صلوا على حبيبك. ما ودعك ربك وما
ألم يجدك يتيما فآوى ووجدك فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم.